بىزنىڭ كانادا ئالبېرتا خوش كەپسىلەر. بۇنىڭغا ناھايىتى خوش بولدۇق، قارشى ئالىمىز. بىزنىڭ سورايدىغان ئىككى سوئالىم بار-دە. ھازىر مۇشۇ تور دۇنياسىدا ھازىر كۆپ بولۇۋاتقان، ئوقۇۋاتقان گەپ ئىككى نەرسە بار. بۇ ئىككى نەرسىنىڭ بىرسى سۈرىيەدىكى 2000 قېرىندىشىمىز بىزنىڭكى. بۇلارنىڭكى يولىنى قانداق قىلىۋاتىسىلەر؟ يەنە بىر سوئالىم، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، مەسىلەن، دولقۇن ئەيسا دەيدۇ، بىرلەشكەن تەشكىلاتنىڭ ئىچىگە كىرسە مۇستەقىللىقنى بېرەلمەيدۇ دېگەن گەپ بار. سىرتتا مۇستەقىللىق دېگەن گەپ بار، ئەمما ئۇ يەرگە كىرسە ئۇ گەپنى بېرەلمەيدۇ دېگەن بىر بار. ئەگەركى مۇستەقىللىق دېسە، ئىقتىسادتىن قۇرۇق قالىدۇ دېگەن گەپ بار. مېنىڭ سوئالىم مۇشۇ. ياخشى سوئال. رەھمەت بۇ سوئالغا. بىر ئەمدى سۈرىيەدىكى 2000 ئادەمنىڭ مەسىلىسى بىزنىڭمۇ بېشىمىزنى قاتۇرۇۋاتقان، چۈنكى ئىشنىڭ تېگى-تەكتىنى بىلمەيمىز. ئۇلار قانداق بېرىپ قالغان، قاچان قىلغان، نېمە قىلغان. ئۇ يەردە ئەمدى بىگۇناھ بىر مۇنچە ئاياللار بار، بالىلار باركەن. بىزنىڭ يەرلىك. چۈنكى ئۇ يەرگە بېرىپ تەكشۈرۈش ئىمكانىيىتىمىز يوق. شۇ بىزمۇ ئۇنىڭدىن، بۇنىڭدىن، ئۇنىڭ ئۈستىگە كەلگەن خەۋەرلەرمۇ ھەر خىل كېلىدۇ. بىرسى بىر ياڭزا دەيدۇ. ئۇ يەردىكى بالىلار گۇناھسىز. ئۇ يەردىكى ئانىلار گۇناھسىز. ئالدانغان ۋە ياكى ئۇ يەردىكى ئۇيغۇرلارنىڭ كۆپىمۇ. بۇنداق بىر شارائىتىمىزدا بىز خەلقئارادىكى ياردەم قۇرۇلۇشلىرى بىلەن، دۆلەتلەر بىلەن بۇ مەسىلىنى، بۇ ئانىلار، بۇ بالىلارنىڭ گۇناھسىز ئىنسانلار بولغانلىقىنى، بۇلارنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن قولىمىزدىن كەلگەن دائىرىدە ھەرىكەتنى قىلىۋاتىمىز. ئەمما بىز بىر دۆلەت ئەمەس. ھەتتا نۇرغۇن دۆلەتلەر ئۆزىنىڭ پۇقرالىرىنى قۇتۇلدۇرالمايۋاتىدۇ ھازىرقى شارائىتىمىزدا. شۇنىڭغا بۇ مەسىلىدە بىز باش قاتۇرۇۋاتىمىز، قولىمىزدىن كەلگەن ھەرىكەتنى قىلىۋاتىمىز. ئىنشاللا بىر چىقىش يولى بولۇپ قالار دەپ ئويلايمەن. ھەم ئىككىنچى مەسىلە، ھەر ئىشنىڭ يېرى ۋە ئورنى بار. بىز بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا كىرىپ، بىزگە شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىنى ئېلىپ بەر دەپ خەق ئېلىپ بەرمەيدۇ. بۇ مۇستەقىللىق پەتنۇس بىلەن سۇنۇلغان ھەدىيە ئەمەس. بۇ مۇستەقىللىق ۋەتەن دېگەن مۇجادىلە بىلەن، كۈرەش بىلەن، بەدەل تۆلەش بىلەن ئالىدىغان نەرسە. مەن بۇنىڭغا ئىشىنىمەن، شەرقىي تۈركىستان خەلقى، ئۇيغۇر خەلقى بۇ مۇستەقىللىقنى ئالىدۇ. ھەرگىز ئۇنى بىرلەشكەن دۆلەتلەر تەگكە بېرىپ، سەن ماڭا ۋەتەننى ئېلىپ بەرگىن، ھېچقانداق بىر دۆلەت بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا مۇستەقىللىق ئالغىنى يوق ھازىرغىچە. بىز پەقەت ئاشۇ يەردە ئالدى بىلەن ئۇيغۇر دەيدىغان بىر مىللەتنىڭ مەۋجۇتلۇقىنى، ئۇيغۇر، شەرقىي تۈركىستان دەيدىغان بىر پروبلېمىنىڭ مەۋجۇتلۇقىنى بىرلەشكەن دۆلەتلەرگە ئېتىراپ قىلغۇزۇش بىرىنچى باسقۇچ بۇ. بىز تارىختا ئىككى قېتىم جۇمھۇرىيەت قۇرغان، 30-44. خەلقئارالىقنىڭ تولۇق بىر قوللىشىغا ئېرىشەلمىگەنلىكىمىز ئۈچۈن، خەلقئارا بىر قوللاش بولمىغانلىقى ئۈچۈن ئىككى دۆلەت بىزنى يۇتۇۋەتتى. ئەڭ ئاخىرقى چېچەنىستان مۇستەقىل بولدى. يېتەرلىك دەرىجىدە خەلقئارالىق بىر قوللاش بولمىغانلىقى ئۈچۈن يۇتۇۋەتتى. شۇنىڭغا ئوخشايدىغان نۇرغۇن دۆلەتلەر بار. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ يەردە ئالدى بىلەن ئۇ ئۇيغۇر شەرقىي تۈركىستاننى پۈتۈن دۇنيا بىلىپ كەتكەن ۋەزىيەتتە ئەمەس. بىلمەيتتى بىز بىرلەشكەن دۆلەتلەر نېمە بۇ ئۇيغۇر دېگەن، ھەتتا شىنجاڭ دېگەن نېمە دېگەننى بىلمەيتتى. بىز ئاشۇ يەرگە بىردىن، بىردىن ئېلىپ بارغان كۈرەش نەتىجىسىدە خىتاي دەسلەپتە بۇ ئۇيغۇر دەيدىغان بىر مەسىلىنىڭ، ئۇيغۇر شەرقىي تۈركىستان دەيدىغان بىر مەسىلىنىڭ بۇنداق مەۋجۇت بولمىغانلىقىنى، بۇنداق بىر گەپنىڭ خەلقئارالىق بىر مەسىلە بولۇپ ئوتتۇرىغا چىقىپ قېلىشىدىن خىتاي ئىنتايىن قورقايتتى. چۈنكى بۇ مەسىلە بولۇپ ئوتتۇرىغا چىقمىسا، خىتاي يەڭ ئىچىدىن ئۇيغۇرلارنى قىرىپ تۈگىتىۋېتىش مەقسىتى شۇ. بىز بۇنىڭ مەسىلە بولۇپ ئوتتۇرىغا چىقىپ، دۇنيانىڭ ئارىلىشىشى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئارىلىشىشى، ئامېرىكىنىڭ، دۇنيانىڭ ئارىلىشىشى ئۈچۈن بۇ يەردە بىر شەرقىي تۈركىستان مەسىلىسىدىن ئىبارەت بىر مەسىلىنىڭ مەۋجۇتلۇقىنى ئوتتۇرىغا چىقىرىش، دۇنيانىڭ ھېسداشلىقىنى قوزغاش، خىتاينى ئېتىراپ قىلغۇزۇش، دۇنيانى ئېتىراپ قىلغۇزۇش. ئانىڭدىن كېيىن بۇ مەسىلىنى ھەل قىلىش. ئوتتۇرىدا بىر مەسىلە بولمىسا، ئۇنىڭ نېمىسىنى ھەل قىلىدىغان گەپ؟ ئەمدى بۇ مەسىلىنى خىتاي دەسلەپكى ۋاقىتتا يوق دېدى. بىزنىڭ ئېلىپ بارغان كۈرەشلىرىمىز نەتىجىسىدە بىرلەشكەن دۆلەتلەر، خىتاي دەسلەپتە، ھە، بۇ چاتاق بولدى، ھەم بۇلارنىڭ ئاۋازىنى بوغامدۇق دەپ بىزنى تېررورىزم بىلەن ئەيىبلەشكە تىرىشتى. بۇلار بۆلگۈنچى سېپاراتىست دەۋاتىدۇ. ھە، خىتاي بۇ يەردە. خىتاي بىزنى بۆلگۈنچى دۇنيا قۇرۇلتىيى، ۋەتەننىڭ قوينىدىن بۆلۈپ چىقىمەن دەۋاتىدۇ شىنجاڭنى. دۇنيا قۇرۇلتىيى تېررورىست تەشكىلات، بۆلگۈنچى تەشكىلات دەيدۇ، بىزنى ئۇيغۇرلارغا ئوخشاپ ئاپتونومىيە تەشكىلات دەيدۇ. نېمىلىكىنى ئۆزىمىز بىلەلمەيۋاتىمىز-دە بىز ئەمدى. ۋەتەننى ئازاد قىلسا دۇنيا قۇرۇلتىيى ئازاد قىلىدۇ. بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى 33 ۋە 44 جۇمھۇرىيەتلىرىمىزنىڭ داۋامى. بۇ قانداقچە چەت ئەلگە چىقىپ قالغان ئۇيغۇرلار قۇرۇۋالغان ھەر قانداق بىر نۆۋەتتىكى بىر تەشكىلات ئەمەس بۇ. 33 جۇمھۇرىيەتلىرىمىزنىڭ رەھبەرلىرى ۋەتەندىن ھىجرەت قىلىدۇ. 44 جۇمھۇرىيەتلىرىمىزنىڭ رەھبەرلىرى ۋەتەندىن ھىجرەت قىلىدۇ. قىلىپ تۇنجى قېتىم 1954-يىلى تايپىدا، ئۇ ۋاقتىمىزدا بۈگۈنكى كانادادىكىدەك ئۇيغۇرلار يوقتى، ياۋروپادا ئۇيغۇرلار يوقتى، ئامېرىكىدا ئۇيغۇرلار يوقتى. پەقەت ئۇيغۇرلار بار يا تۈركىيە، سەئۇدى ئەرەبىستان، پاكىستان، مۇشۇنداق دۆلەتلەردە. مۇشۇ چەت ئەلدىكى بار ئۇيغۇرلارنىڭ ھەممىسى يىغىلىپ، بىزنىڭ رەھبەرلىك لىدەرلىرىمىزدىن مەمتى ئىمىن بۇغرا، ئىسا ئالپتېكىن، ھۈسەيىن قارى ئىسلامى، مۇشۇلارنىڭ ھەممىسى ھاياتتى. مۇشۇلارنىڭ ھەممىسى 33، 44 جۇمھۇرىيەتلىرىمىزنىڭكى شاھىتلىرى بولغان ئىنسانلار. بۇلار قوپۇپ، ئۇ يەردە، چەت ئەلدە بولغان ئۇيغۇرلار ھەممىسى توپلىنىپ، ئۇ يەردە بىر قارار ئېلىپ، شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ سىياسىي پروگراممىسىنى بەلگىلەيدۇ ۋە بۇ ئىككى رەھبىرىمىزگە مۇشۇ داۋا خەلقئارادا بىزنى تەمسىل قىل دەپ سالاھىيەت بەرگەن. 44 جۇمھۇرىيەتلىرىمىزنىڭ رەھبەرلىرىدىن باش كاتىپ بولغان ئابدۇرؤۇپ مەخسۇم، مەدەنىيەت مىنىستىرى بولغان زىيا سەمىدىغا ئوخشايدىغان، يۈسۈپ بەگ مۇخلىسقا ئوخشايدىغان، ھاشىم ۋەھىدىگە ئوخشايدىغان رەھبەرلىرىمىز قازاقىستانغا چىقىدۇ. ئۇ ۋاقىت قازاقىستاندا داۋا قىلىش ئىمكانىيىتى يوق، سوۋېتلارنىڭكى بېسىمى بىلەن. ئەمما 90-يىلى، 91-يىلى بۇ پاشلانغاندىن كېيىن شۇنداق بىر شارائىت تۇغۇلىدۇ. 33، 44 ئاشۇ ئەبياتنىڭ ئىسمىنى ئاتاپ قويغان پۈتۈن جۇمھۇرىيەت رەھبەرلىرىمىز تۈركىيەگە يىغىلىپ، 92-يىلى شەرقىي تۈركىستان مىللىي قۇرۇلتىيىنى چاقىردى. بۇ ئىككىنچى قېتىملىق قۇرۇلتاي. ئەمدى تۈركىيەنىڭ سىياسىي مۇھىتىدىن، ئىمكانلىرىدىن بۇ قۇرۇلتاينىڭ پائالىيىتىنى داۋاملاشتۇرۇش ئىمكانىيىتى بولمايدۇ. بولمىغاندىن كېيىن 95-يىلى رەھمەتلىك ئىسا يۈسۈپ ئالپتېكىن ۋاپات بولىدۇ. كېيىن 96-دۇنيا ياشلىرى قۇرۇلتىيى قۇرۇلىدۇ. كېيىن 97-يىلى مىللىي مەركەز قۇرۇلۇپ، ئاشۇ مىللىي قۇرۇلتاينىڭ داۋامى. كېيىن 99-يىلى بۇ قۇرۇلتاينى دۇنيانىڭ سىياسىتىگە تەسىر قىلالايدىغان دېموكراتىك بىر دۆلەتكە يۆتكەش كېرەك دەپ گېرمانىيەگە يۆتكىلىدۇ. ئەمدى دۇنيا قۇرۇلتىيى، گېرمانىيەدە دۇنيا ئۇيغۇر ياشلىرى قۇرۇلتىيى ۋە شەرقىي تۈركىستان مىللىي قۇرۇلتىيى دەپ ئىككى مەركىزىي تەشكىلاتنىڭ ئىككىلىسىنىڭ مەركىزى گېرمانىيەدە. چۈنكى ئۇ ۋاقىتلاردا چەت ئەللەردە، باشقا دۆلەتلەردە ئۇيغۇر تەشكىلاتلىرى ئانچە يوقتى، تۈركىيە، ئوتتۇرا ئاسىيادىن باشقا يەرلەردە. ئەڭ ئاخىرىدا ئاندىن كېيىن بۇ خەلقىمىزنىڭ ئارزۇسى ۋە داۋانىڭ ئېھتىياجى بىلەن 2004-يىلى دۇنيا قۇرۇلتىيى. دېمەك، دۇنيا قۇرۇلتىيى 33 ۋە 44 جۇمھۇرىيەتلىرىمىزنىڭ ۋە مۇشۇ جۇمھۇرىيەتنى قۇرغان، شاھىت بولغان ئىنسانلارنىڭ بىزگە تاپشۇرۇپ بەرگەن ۋاكالەتنامىسى. مىراسى، مۇنداق ئېيتقاندا. شۇنىڭغا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى شەرقىي تۈركىستان داۋاسىنى، شەرقىي تۈركىستان، مەن دېدىمغۇ سۆزۈمدە، بىزنىڭ داۋايىمىز قانداقتۇر كامپنى يوقىتىش داۋاسى ئەمەس. بۈگۈن نۇرغۇن ئىنسانلار چىقىپ، كامپ مەسىلىسى چىققاندىن كېيىن چاچراپ چىقىپ كەتتى، ئىنقىلاب قىلدى، ئاللا رازى بولسۇن، ئاپىرىن ئۇلارغا. ئەمما بۇ داۋا كامپ بىلەن تۈگىمەيدۇ، كامپنىڭ ئالدىدىن بارتتى. ئاشۇ كۆك بايراق ۋەتەنگە ئېسىلغۇچە بۇ داۋام قىلىدىغان گەپ. شۇنىڭغا بۇ يەردە كومپيۇتېرنىڭ ئالدىدا ئولتۇرۇۋېلىپ، شەنبە، يەكشەنبە كۈنىسى ئىشتىن چۈشكەن چاغنىڭ ئۆزىدە ۋەتەننى ئازاد قىلىدىغان نەرسە ئەمەس. شۇنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ھەر سورۇنلىرىدا دەيدىغان گەپ بار، مەسىلىمىز ئولتۇرغان، ئەمدى قوپاپ خىتاي ھازىر مۇداپىئە باسقۇچىغا ئۆتتى. ئۆزىنى ئاقلاش باسقۇچىغا ئۆتتى. مۇشۇنىڭ ھەممىسى دۇنيا قۇرۇلتىيىنىڭ پائالىيەتلىرىدىن. بۈگۈن شەرقىي تۈركىستان مەسىلىسى، ئۇيغۇر مەسىلىسى دەيدىغان بىر مەسىلە پۈتۈن دۆلەتلەرنىڭ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ، ياۋروپا ئىتتىپاقىنىڭ كۈن تەرتىپىدىكى خىتاي قېچىپ قۇتۇلالمايدىغان بىر چوڭ بىر خەلقئارالىق مەسىلە بولۇپ ئوتتۇرىغا چىقتى. مۇشۇ دۇنيا قۇرۇلتىيىنىڭ ئاشۇ پائالىيەتلىرى بىلەن مۇشۇ ئاشۇ بەزى ئىنسانلارنىڭ ھەقسىز شەكىلدە بىزنى قارىلاشلىرىنىڭ نەتىجىسى مۇشۇ. شۇنىڭ بۇ يەردە ھېلىقى دەۋاتىمىزغۇ، بۈگۈن ئۇيغۇرنىڭ نورمال بىر ئۇيغۇر ئەمەس. مەن ھەر يەردە دەۋاتىمەن، ئۇيغۇرنىڭ ئىت مۈشۈكلىرىمۇ ئۆزىنىڭ مۇستەقىل بىر دۆلىتى بولۇشىدىن باشقىنى خالىمايدۇ. ئۇيغۇرنىڭ ئىتىمۇ ھاۋ ھاۋ دېسە مۇستەقىللىق دەپ ۋارقىرايدىغان بولۇپ كەتتى ھازىر. شۇنىڭغا بۇ قارىداشلار بىزگە توغرا كەلمەيدۇ. رەھمەت.